أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم غاچا اصلا چنڈیگڑھ لے اوسے پن علاش مینا ما چنڈیگڑھ لے بنا غاچا تھور پنجابی سمانا زر بھی مچھے کا امام رضا ہے کہ پہ میگ اور چیک دا پن جو سرے جس کو لگا چا س بوگا لکا جو سنجو باز باقی یا سنگ کنا ترین چھو منا غاچا یقین سن لے کا امام زادے دا پن جو تین سرے دے فرز غاچا یوں اس پر پنجابی سمانہ ضربی ملسہ دے سمانہ ضربی ملسہ کا لے بانا گاچا منا دے علاقات ہوں سے دے زری ملسہ دون سختوں منا بلکل متاثر سن دے جگہ علاقے حساب پہ کرتا نا باقی تاریخ حساب آتا نا باقی دے بھی مقامی می نکانا گا تسلیہ نر تقسان کے پسنان نا دی علاقہ سادات سغی علاقہ انکھان ان من سب دی علاقے انو سید علی زرکان امامی فیق پہ میگی عد پو مشہد یا ندی کس کے کھانے سو بارہ سو نفر نا نیمبو درست دی کا دی ملسے کا تھن کھان دے بارہ سو سال دن لہ دی علاقے کا ظالم جابر حاکم چی کھانے سو خوی ظلم اس دی علاقے مین لے گی نتنگ یوں سو کھان دے فرز علاقے مین یوں سے سید علی فیق پہ گزاریج با کھانے سو دی ناچی کا دی ظالم پو ظلم بیت دیو لائرز ناچا حل چی شازدو گو زربنا سید علی فیقوز دے ظالم حاکم پہ شتیاسوں سے پھرا کھچک گزارش بکھا نیسو کھر ظلم مبوزر لیکن مگوانا سید علی فیقوز کھوری حکمت عملی تحادیا کھوری زہد و تقوانا پر حزگاری شاید گا وسیلہ چی کا دے ظالم حاکم پہ حکومتی تختہ پلڑ چکھا نیسو کوئی دوسرے محل گاؤں میں زمین بو سو سے لو دے مرسے گاؤں اچھا محلب امام بارگاہ دی علاقہ نو سادات علاقہ انسو دی علاقہ دیکھنے ہوں اس پلا دی علاقہ امن لسن سو لہذا نون مسلم کن گاؤں میں غیر مسلمان کل دی علاقہ کا دی مرسے کا سید علی پیخونا دیا دا کنیر کھان سادات و نسکوڑ لے لیگی نا عجیب و غریب عقیدہ دو محبت چیز گلو شیر اہل بید نا نسبت لے امام حسین نا نسبت لے لہذا کونز بسید دی علاقہ دی مدسہ و دی مدفن کو دی جگہ کونز زندہ جخص ہے تو دیکھا ظاہرین سغمینہ کونز احترام جخص ہے کنتان سغان دیکھا ہر وقت حاجات روا چھات زرے گاما دیکھا زیارت لہے بات تو لہذا دیکھا من دی آلی شان دیکھا خوبات جو سے دی مدسہ انتا خوبات جو دارے جو تو دیکھا ازن دخولی دیکھا ازن دخولی جملہ تھا چیز جو دیں یوکتا سید علی پیقی زیارت ناما دو دیکھا نا دیو ستاغو چک چک دی ستاغو دیان جو سپنا دیو زری من بلکل ہو با ہو حالانکہ دی زری شنگا شو سین تو شنگا شو سے سرچوی رما تو سکو سے شو سین تو مار دیو دینا غطا عراق عران یا تنخانی زیاری زری نتوخنا چو سے دو دیان رو قبر قدر دی نمو سپنا دیکھا دیو جو سولا شجرا دو دیان رو سید علی تقوی شجرا سا دیکھا دی شجرہ ہو دیکھا زبری سے دوتے دی علم یعنی مول بشر شجرہ طیبہ حضرت امام مشہد علی ابن علی یون رضا دیکھا نیوک میں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تانسنا یوک پہنو دو گیران حضرت علی علیہ السلام دیکھا نیوک حضرت فاطمہ دو فاطمہ زہرہ حضرت فاطمہ زہرہ فیق پہ کنا میگی عدنیس امام حسن فیق پہ امام حسین فیق پہ امام حسین فیق پہ کنا امام زین العابدین فیق پو امام باقر فیق پو امام جعفر صادق فیق پو امام موسیٰ کاظم فیق پو امام علی رضا فیق پو دیکھنا امام علی رضا فیق پو امام محمد تقی فیق پو دیکھنا حضرت سید حسن زرکان میوعد چنگی سی رسی سو میرے سی حضرت سید علی فیق پو داری دی کا دافو نیرکان وادو نجبی رسی سید ابراہیم زرکان چی غیر رسی سید جعفر زرکان میوعد خائد کانی تو دی میوعد غیانا سید علی فیق پو دی مرسے کا دفن ہوتن دو دی کا دی زری دو دی باورتا شخصیت تو فیل کا پی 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 کرامات نا پی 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 وجود باورتا تکا شاید دی پنجابی سمانہ علاقہ ہو لیکن دی زری بسے دی شخصیت پوز بسے دی امام پی پی میگی عد پیسرو لکا کن آباد سن سن زر کن اسا عقیدہ دو پیسرو لکا ناچا دی علاقہ پر امن نا باورتا علاقہ گیرے در ہم مسلمانوں نے ہم غیر مسلمانوں نے ساتھ بیا تسلیم آسکر ہماری زیارت میں اسے دیا ہوں
حاجات روا شات لہذا داری سمجھان نون مسلم مسلم قابا مس زیارت میں حاجات سال چھدیا چھڈو و انگاری سم گزارش کو دیائی کہ ناتم در امام رضا حق پہ زیارت ناتا تمنا چھڈ ناتا امام حق پہ زیارت ناتا نصیب اچھا ناتا دہلی یونا یا چنڈی گڑھ کا لبنا یا پنجابی کا مرسے گا ناتا یونا امرتسر نہ ہونا دو سب نہ کیوں ناتا یہ وہ چنڈی گڑھ نہ تقریباً ڈھائی گھنٹے لب چھدو ڈھائی گھنٹہ اسے یا چنڈی گڑھ لوگ سے چھا ناتا یا چھدو دیکھا یوں سے ناتے سا امام فقہ صاحب زادی فقہ دی مرسا دی وجود بابرکت کو دی بابرکت مرسا ناتے زندہ جیسے ہم دنیا ناتے واضح وقت تھوڑ چھوڑ سے ناتا سایوں سے زیارت بس امام غلوس نہ محبت ناچانا یو یو در تھوڑ بنا امام فقہ میگی عج یو در بنا دے محبت نہ غلوس سکر ناچا سا تھر دی مرسے کا لب ناتا زیارت بس ناچا دیلی سکون اطمینان حاصل سون دیکھا ہم مجالس آن شاہ سدی بھرلا امام بارگاہ یلو عالی شان محرم یلو کو مجالس آن شاہ سدی کا مولانا چکچی کا یلو دیکھا ہم خادم تھے اور دن سر غمز دی محسا و زندہ بس احیاء بس جاہ سدی انشاءاللہ رحمان لطا مومنین و مومنان اہلی بھی تلگلو سلطان غمز دی محسا زیارت بائیت پہ توفیق سنسی امام فقہ میگو اتی توسلی کا شاید امام رضا تحفظ غطا لسان کری فیض نہ برکت کو چھن جتو والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ